جو ايش تدكي وانك زاهد واجوك ايش ات واجوك نفسين هادوتسا حسن هارم ايش ما ديسمبر هوتا ديك وان ايش كاتدر حسن هارم ات وان اوريش نالونك ايش همانوشن همانوشن نم شوكارا هوف هيرلس وساشن اوتو كات لا تسيكيش فوية ماتوشن يو يون هو ايش موش شوكات وان توجي هاتك نيدني مرت موش لما نرى لاتسيك دفعه ما تشان يون نوجر شوك شوك وان شوك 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 هلو ات واجونكش ات وان اوريش فرانجو تشي خوجي مناك ونم تود ما جارور ميك موش تانو يا اوكي پنجابي اول مانجي ساتھ جي کیا حال ہے بس اچھا جی آپ بتاؤ کیسے ہو بڑی بڑی اب زبردست ٹائم پاس ہو رہا ہے صرف برف میں ہیں آپ میں آج نظارے لے رہا تھا برف کے کافی ٹائم بعد بودا پیسٹ میں نے لائیو دیکھی ہے پڑتی نہیں مجھے تو جس ٹائم میں صبح اٹھتا تھا مجھے برف پڑی ملتی تھی بٹ ابھی میرے سامنے ہو رہی ہے تو میں مزے لے رہا ہوں اس چیز کی آزمون دا ناکور ہو جو موش ایش اسر لا تونک ہو میرت ایز ہوتا نہیں وہ تمی ہوتا اتوان نیارون ارکز مجارور ساگون اس ایزرت موش ایش اسر لا چاک ایلو بے اس اس تیسک نو جون اس سرے چونک نو جون ہو جو سیپک اور بس اور بڑیا سب آپ سبھی آئے ویجٹ کریں کشمیری مارکیٹ پہ آزمان یو ہے تنہ کی اتوا جونک می کشمیر بازار الاتوا جونک اتوان کشمیر اترین موشو دا مندن اتوان نک کوزمیتی کوش اش مندن بولتو کی اتوان نک ہمارے پاس آئے ہیں اش ہمارو شن کی نیتوں کی یان وابا لس نیتوا کشمیر کلینک فوک اور وشی رندلو اش مگان اور وشیش لس سرت تلوارنگو نکہتی سیپ نپوت کی وانو چاو چاو چاو